شال سے ہمارے بیورو چیف سلمان بلوچ کی رپورٹ کے مطابق، یونیورسٹی آف بلوچستان سب کیمپس خاران میں بزنس مینجمنٹ سائنس ڈپارٹمنٹ کی جانب سے ایک روزہ بزنس گالا کا انعقاد کیا گیا۔ تقریب کا آغاز ڈائریکٹر سب کیمپس خاران عقیل احمد بلوچ نے فیتہ کاٹ کر کیا۔ تقریب کی سربراہی ہیڈ آف ڈپارٹمنٹ رحمدل صبا نے کی۔ پروگرام میں ساتویں سمسٹر کی طلبہ اور طالبات نے اپنے فائنل پروجیکٹ کے تحت مختلف اسٹالز لگائے، جن میں فاسٹ فوڈ اور دیگر اشیاء خوردونوش کی چیزیں بڑی تعداد میں موجود تھیں۔ بزنس گالا میں کھانے کے شوقین افراد نے بھرپور خریداری کی اور مزیدار کھانوں سے لطف اندوز ہوئے۔ فوڈ گالا میں ڈائریکٹر عقیل احمد بلوچ، اسسٹنٹ ڈائریکٹر ایگزامینیشن تنویر صالح، اسسٹنٹ ڈائریکٹر فنانس اصغر علی کپتانی، ایڈمن ریاض احمد نوتانیہ اور دیگر اساتذہ نے خصوصی شرکت کی اور طلبہ کی حوصلہ افزائی کی، جہاں طلبہ و طالبات نے کیمپس سے فارغ ہو کر عملی طور پر خرید و فروخت کا تجربہ حاصل کیا۔ تقریب کے دوران طلبہ نے بلوچی چاپ لگا کر شائقین کو اپنی جانب متوجہ کیا، جبکہ رنگ برنگے ہاتھوں سے سجے کپ، گلاس اور دیگر اشیاء نے بھی خاص توجہ حاصل کی۔ واضح رہے کہ سب کیمپس خاران محدود وسائل کے باوجود تقریباً 300 طلبہ و طالبات کو تعلیمی سرگرمیاں فراہم کر رہا ہے۔ کیمپس میں کلاسز کی کمی اور امتحانی ہال نہ ہونے کی وجہ سے طلبہ کو موسمی تبدیلیوں کے باعث شدید مشکلات کا سامنا رہتا ہے، جبکہ تعلیمی ایمرجنسی نافذ کرنے کے دعوے دار پسماندہ علاقوں کے تعلیمی اداروں میں سہولیات مہیا کرنے سے گریزاں دکھائی دے رہا ہے۔ اس موقع پر ڈائریکٹر سب کیمپس خاران عقیل احمد بلوچ، امانت حسرت ابرار بلوچ اور دیگر نے وائس آف مکران کے نمائندے سے بات چیت کرتے ہوئے کہا۔ کلاں پیش ما شمارا شکریہ کنیں کہ شما مرچی منی کیمپس ءَ آتگ ات۔ اے وشیں روچے ات یک ہمے اسٹوڈنٹانی حوالہ۔ مروچی ہمے بی بی اے 7 سیمسٹر ءِ زاگ انت کہ آ پاس آؤٹ بنت، ہمے کرا آنی یک فائنل پروجیکٹے بیت، ہر یک زاگ کہ اے سیمسٹر ءَ کایاں سر بنت۔ اور ماشاءاللہ مروچی جوانیں اندازے ءَ اے پروجیکٹ ءَ را مینج کرتگش، یک کسانیں منی بازارے جتا، بزنس ءِ زاگ انت۔ بزنس ءِ زاگانی کار ہمیش انت کہ مطلب آ باندا روچ بریات وتی جند ءِ بزنس اسٹارٹ بکناں، وتی جند ءِ مارکیٹ ءِ تہ کمپٹیشن ءِ انوائرمنٹ بیت، آ را چی حساب ءَ ٹیکل کناں، ہینڈل کناں۔ اور من وت ہم شتا وزٹ کرتا اور جوانیں اندازے ءَ مینج بوتگ ات۔ مرچی ما اپریشیٹ کنیں وتی اسٹوڈنٹانا، وتی head of department management sciences department رامدل صاحب ءَ را کہ آئی ءَ یک جوانیں اندازے ءَ مینج کرتے پروگرام ءَ را۔ اور باقی خاران ءِ تہا یک مطلب ہائر ایجوکیشن ءِ واحدیں ادارہ ہمے یونیورسٹی آف بلوچستان سب کیمپس خاران ءَ کہ آ وتی سروسز ءَ پرووائیڈ کنگ ءَ علاقہ ءِ مردمان ءَ ادا وتی۔ اور مروچی ماشاءاللہ کہ اسٹوڈنٹانی اسٹرینتھ 270 پلس آتا منی کیمپس ءَ ادا، اور سے پروگرام آف اسٹڈیز آنی۔ ایشی مطلب ہمیش مول مراد کہ جی اگر اے ادارہ ادا اے علاقہ ءِ تہا مبوتیں، ایشی مطلب ہمیش کہ 270 پلس زاگ کہ آ ڈراپ آؤٹ اتاں ہائر ایجوکیشن ءِ حوالہ۔ تو اے یک گورنمنٹ ءِ طرف ءَ یک جوانیں انیشیٹیو ہے کہ آیاں یک سب کیمپس ادا رخشان ڈویژن ءِ تہا مان کرتا کو، اور آئی وجہ چہ ایکر زاگ ماشاءاللہ وتی ہائر اسٹڈیز ءَ کنٹینیو کنگا ادا چہ دارگا انت ایشی ءَ۔ اور باقی ہر ادارہ ءِ ہر علاقہ ءِ تہا یک نوکیں ادارہ ءِ یک تعلیمی ادارہ ءِ کہ ہست آنا ایشوز ہست، آئی ءَ چہ بالکل ما وتی نظر ءَ ہٹائین کرت نہ کناں۔ بلے منی کیمپس ءَ ہم لہتیں ایشوز ہست اور موسٹلی ما تھینکس کنیں میر شعیب جان نوشروانی صاحب ءَ را کہ آ منسٹر انت فائنانس ءِ، اور آنی طرف ءَ چہ ہم مارا باز زیادہ کوپریشن بوتا، even D D a code issue allot king ءَ مارا، پدا فردر ہمے تنخواہانی مسئلہ ایشو حل کنگ، اسٹاف ءِ ہمے وتی جند ءِ، ایون بجلی ءِ مسئلہ اور نوکیں بلڈنگ ءِ پرووائیڈ کنگ ءِ، اے معاملات ہرچی ہستاں، اے ماشاءاللہ کافی حد ءَ تک ہمے حل کنگ بوتگاں اور دیما ہم کوشش چلگ ءَ انت کہ آ ہم حل بینت گوں دیما تر انشاءاللہ۔ اور اے حوالہ، اے درگت ءَ ما شمئے صحافی حضراتانی باز شکریہ کنیں کہ شما آتت، اے وڑیں وشیں موقع ءَ مارا ساتھ داتت، شمئے باز باز مہربانی۔ اللہ مئے حامی ناصر بہ بات۔ میر صاحب ءَ را بی بی اے تمام اسٹوڈنٹ آناں مبارکباد دیں کہ اے وڑیں براہداریں کمیں وسائل ءِ تہا اے وڑیں براہداریں خوبصورتیں فوڈ گالا ءِ کہ آیاں انعقاد کرتگ۔ پمے کیمپس ءَ یک اولی چکر ات کہ فوڈ گالا منعقد کنگ بوت کہ باز خوبصورتیں اندازے ءَ مئے اسٹوڈنٹ اش را ڈیل کنائیں اور اے یک مئے تجربہ ات کہ بی بی اے اسٹوڈنٹ کہ فارغ بی چونکہ آئی تعلق شہ بزنس ءَ یا وتی گراہک ءَ یا وتی ہما کہ کسٹمر ءَ را چو ڈیل کاں، آئی طریقہ کار چے بہ بیت۔ اور ادا پدا چونکہ ثقافتی عنصر کم ات، اے خاطرا کہ اے اولی چکر ات، ہمے اولی چکر، مطلب یک تجربہ ات گوشت کنیں۔ اے تجربہ باز باقاعدگی سرا گوں برادر وڑی ہم اسٹوڈنٹ اش را کامیاب کنائیں۔ حالانکہ بوگی تو ایش ات کہ خاران سب کیمپس یونیورسٹی تو خاران شمو چہ مستریں تعلیمی ادارہ ایں، لیکن مالی مشکلاتانی شکار ایں۔ شاہی علاوہ ایگزامیشن ہال ءِ گپا جن، ایگزامیشن ہال ہم نیست، ادا آ وڑیں سہولت ہم نیست انت، چونکہ آدگہ دومی یونیورسٹیز یا دومی تعلیمی ادارانی تہا است انت۔ بدقسمتی آ چیز ادا بوتینا یا مئے حکام بالا اگہ اے کیمپس ءِ نیمگا توجہ بداتینا، منی خیال اشی اے وڑیں ٹیلنٹ یافتہ اسٹوڈنٹ کہ خاران ءِ تہا استاں و آ اسکولانی ببیاں یا کہ ہمے یونیورسٹی ءِ تہا ببیاں، منی خیال اشی دگہ جا اشانی ہما کہ پذیرائی بوت اور اشانی ہما کہ صلاحیت آنی تہ نکار وکار پیدا بوت۔ تو اے وڑیں براداریں پروگرام انعقاد ءِ مقصد ایش انت کہ اسٹوڈنٹ ءَ را وانگ و زانگ ءِ ساتھ ساتھ غیر نصابی سرگرمیانی نیمگ ءَ راغب کنگ و آرا اے تجربہ دئیگ کہ آؤکیں وقتا اگہ تشد فارغ بئے گڑا تو وتی زندگی ءِ یک بارے چونکہ بزنس انت آرا چہ وڑ ڈیل کنے و چہ وڑے کار ءِ تہ کہ استی مہارت حاصل کنے۔ و ما مرچی پدا رامدل صاحب ءِ و ڈاکٹر عقیل احمد صاحب ءِ و تمام اسٹوڈنٹانی کہ برادرانی پروگرام ءِ انعقاد شکتا، آنی مبارکباد پیش کناں۔ منی نام عذرا انت اور من سیون سیمسٹر ءِ اسٹوڈنٹ اوں۔ اے جو کہ است ہمے فائنل پروجیکٹ ءِ یک حصہ ہے۔ ہمے ٹیچر مطلب ہمارا اے رد ہیں کہ مطلب شما اے پریکٹیکلی کن، آ وقت وقتا مطلب شمارا اے پریکٹیکلی کنگی انت کہ مطلب شما چے وڑ کسٹمر ڈیل کرتا کن اور چے وڑ پروڈکٹ بائی اور سیل کرتا کن اور چے وڑ ڈیمانڈ اور سپلائی سرا مطلب کار کرتا کن۔ اے ٹائم ہمارا کیمپس ءِ تہا باز چیزیں مشکلات سامنے۔ شمو چولی سرا ہما اے چیزیں گوشاں کہ مطلب ادے ایگزام ہال نیست ہیں۔ اور جو کہ است کیمپس یک شے نعمت ءِ ہما کم نے۔ ادا ما وتی پروفیشنل ڈگری حاصل کنگ ءَ ایں، جو کہ کیمپس ءَ را باز مشکلات سامنے انت۔ تو ما وتی گورنمنٹ ءَ گزارش ءَ کناں کہ مطلب ادا ہرچی کمی است تو آواں جلد سے جلد پورا کن۔ ہما کسٹمر بیہیویئر سیل کرتا، یعنی کہ چون ہما کسٹمر اٹریکٹ کناں کہ بیایں ہمے سائیڈ پروڈکٹ بگیراں۔ تو من شمو چہ سر رامدل صاحب یعنی کہ HOD management science ما شکریہ ادا کنیں کہ آ مارا ایوڑیں موقع دا، ایوڑیں پلیٹ فارم دا کہ ہم وتی قابلیت شام دیا، یعنی کہ ایز اے بزنس اسٹوڈنٹ چون مطلب کہ ہم کسٹمر ڈیل کرا۔ مروچی دا باز زبردستیں پروگرام بو۔ اور من ہمے اپیل کنگ لوٹیں کہ آئندہ ہم ایوڑیں پروگرام بہ بی تاکہ آدگہ اسٹوڈنٹ ہم موقع ملی۔ وسائل تا اما انسن جوانیں سیٹ اپ پیدا جاتا، اگر آلی بوتیں تو اما ڈنا ادا تی اسٹال نہ جاتا۔ تو اما شہ وزیر خزانہ اپیل کنا، شہ آدگہ سیاسی مردم اپیل کنا کہ بیائے ہمے کمک کپ کنا۔ السلام علیکم۔ شما چہ ساری شما باز باز مہربانی کہ شما مئے آواز ارتا یا کہ استے مئے بزنس گالے کہ جتت یا کہ استے شما تا گوشت کنگے کہ فوڈ گالے، صحیح۔ ادن ایش اتک کہ مختلف پروفیشنلز کیا آؤکیں وقتا پروفیشنلز جوڑ بننا، مثال کے طور پر بزنس ایڈمنسٹریشن چی اسٹوڈنٹس آ، تو اے پراوانی خاطر یک کسانی ایکسپیرینس اتت کہ آ ایز اے پروفیشنل مارکیٹ ءَ چوڑ کار کنا، مارکیٹ ءَ چوڑ کور کنا، صحیح۔ اے آوانی خاطر کسانی یک ایکسپیرینس اتت، چونکہ تو گندگ ءَ مختلف اسٹالز وغیرہ لگتا، ایشان تو مختلف کہ استن چی مینجمنٹ سائنس ڈپارٹمنٹ یعنی بزنس ایڈمنسٹریشن ہے، صحیح۔ تو ایشان تو مختلف بیچ اتاں، تو یا تو ایشان اما ایکسپیرینس کو کہ تاکہ اما پریکٹیکل مارکیٹ ءَ چوڑ سروائیو کرتا کنا، یا اما تو وت بزنس جوڑ کنا، تو اما بزنس ءَ را چوڑ آپریٹ کرتا کنا، یا اما ٹارگٹ مارکیٹنگ چوڑ کرتا کنا۔ اے پراوانی خاطر یک کسانی چیز ات، ایکسپیرینس ات کہ آ ادنا مطلب ایکسپیرینس کو میں چیز آ را اور پریکٹیکلی آؤ اسٹالز وغیرہ اش جت، کسٹمرز اش دیستا، پرچا کہ آؤکیں وقت آگا ہمیں علاقہ تا مطلب کہ استے بزنس کنگ لوٹا تو آ اتی کسٹمرانی سائیکی زانا کہ ہمیں کسٹمرانی ڈیمانڈ چی ہے، ہم کجام پروڈکٹس بیارا مارکیٹ تا کہ ہم وتی کسٹمرز وتی نیمگا اٹریکٹ کرتا۔ صحیح۔ تو سمپلی یک ایکسپیرینس ات آوانی خاطر کسانے کہ شہ مینجمنٹ سائنس ڈپارٹمنٹ نیمگا HOD ہمیں چیزا آرگنائز کرتگ تاکہ ہمیں پروفیشنلز کہ ہستاں، اے آؤکیں وقتا ہمیں وتی ہمیں پروفیشنل چونکہ مارکیٹ تا پریکٹیکلی اپلائی کرنا۔ سمپل ہمیں چیز ہے۔ کنا پن قدیر بلوچ اور ای نوشکے آن تعلق تخوہ۔ داسہ کنا BBA 7 سیمسٹر چلینگ سہی۔ دا کہ پروگرام the time اڈ تننگانے رامدل صاحب نا سربراہی ہے، ٹھیک ہے، اور ننا HOD management science department نا، اینو نن اسہ بزنس گالا اس اڈ تسنن۔ دانا مین مول و مراد ہندادے کہ اسہ بزنس اسٹوڈنٹ اس امر انیشیٹ، یعنی امر شروع کیک اسہ بزنس۔ داڑان ننے بھاز فائدہ ملا کہ ننے معلوم مس کہ ننا علاقہ انت گڑان ڈیمانڈ زیادہ ءِ اور ننا کسٹمر آتا ہرا گڑان اٹریکٹ مریر، ہرا مفسہ۔ اور مونی انشاءاللہ نا خاران تا ہندا نن فارغی ہم پد انشاءاللہ مزید بزنس انشاءاللہ نن انیشیٹ ہلین اور انشاءاللہ نن تینا بزنس آتے کل اسٹوڈنٹ آک اسٹارٹ can.